آؤ مل کر گلے آنکھیں پرنم کرے، آج کے بعد پھر کیا پتا کب ملے، سارے شکوے شکایت ختم کر چلے، آج کے بعد پھر کیا پتا کب ملے۔ الوداع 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 ولا وما كنا معذبين حتى نبعث رسولا وإذا أردنا أيحسب أن لم يره أحد ألم نجعل له عينين ولسانا أجمعين. أما بعد فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وخير الأمور عوازمها، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبالسند المتصل منا إلى الشيخ الإمام الهمام الحافظ الحجة أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة بن بردسبة الجعفي اليماني البخاري رحمه الله تعالى. اللهم انفعنا بعلومه وعلومكم أجمعين آمين يا رب العالمين. باب قول الله تعالى ونضع الموازين القسط ليوم القيامة وأن أعمال بني آدم وقولهم يوزن. وقال مجاهد القسطاس العدل بالرومية، ويقال القسط مصدر المقسط وهو العادل، وأما القاسط فهو الجائر. قال حدثني أحمد بن إشكاب قال حدثنا محمد بن فزيل عن عمارة بن الكعكاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله بحمده سبحان الله العظيم. مختصراً ہے ہمارے بزرگوں نے کیوں مخالفت کی تھی، اس لیے ہم ہمارے بزرگوں پر بھی تعالیٰ سننا نہیں چاہتے. بد سہ نہ پائیں گے ہم، زندگی بھر رلائے گا فرقت کا غم. الوداع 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 دوستو، الوداع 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 دوستو. میری خوشیوں میں ہوتے تھے ساتھی میرے، اور غموں میں بھی ہوتے تھے ساجی میرے. راہ پرخار میں ایک گلزار تھے، حالت زار میں ایک مددگار تھے. الوداع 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 دوستو، الوداع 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 دوستو. مانگتا ہوں میں عرضی فقط یہ دعا، تم کو رکھے خدا دو جہاں شاد ماں، تم کو دنیا میں ہر کامیابی ملے، اور عقبہ میں جنت کی چابی ملے. الوداع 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 دوستو، الوداع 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 دوستو، الوداع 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 دوستو. آؤ مل کر گلے
آنکھیں پرنم کرے، آج کے بعد پھر کیا پتا کب ملے، سارے شکوے شکایت ختم کر چلے، آج کے بعد پھر کیا پتا کب ملے۔ الوداع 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 دوستو، الوداع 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 دوستو، جن کے سنگ عمر بھر بھی میرا ایک دن، جن کے بن ایک پل بھی میرا ایک سن، جا رہے ہیں وہ جن سے دھڑکتا تھا دل، جا رہے ہیں وہ جن